بئله باشیوا دولاندیم. نئجه من سنی ایتیردیم، دا سنین تایین تاپیلماز. سن اؤلن گون عمه گلدی، منی گؤتدو آیری کنده. من اوشاق نه آنلایایدیم؟ باشیمی قاتیب اوشاقلار، نئچه گون من اوردا قالدیم. قاییدیب گلنده باخدیم، یئریوی ییغیشدیریبلار. نه اؤزون و نه یئرین وار. هانی خان ننه‌م، سوروشدوم. دئدیلر کی، خان ننه‌نی آپاریبلار کربلایا کی، شفاسین اورادان آلسین. سفری اوزون سفردیر. سفری اوزون سفردیر. بیر-ایکی ایل چکر گلینجه. نئجه آغلارام یانیقلی. نئچه گون ائله چیغیردیم کی، سسیم، سینه‌م توتولدو. او، من اولماسام یانیندا، اؤزو هئچ یئره گئدنمز. بو سفر نه اولوبدو، منسیز اؤزو تک قویوب گئدیبدی. هامیدان آجیق ائدرکن هامییا آجیقلی باخدیم. سونرا باشلادیم کی، من ده گئدیرم اونون دالینجا. دئدیلر، سنینکی تئزدیر. امامین مزاری اوسته اوشاغی آپارماق اولماز. سن اوخو قرآنی، تئز چیخ. سن اونو چیخینجا بلکه گله خان ننه سفردن. تله‌سیک روانلاماقدا، تله‌سیک روانلاماقدا اوخویوب قرآنی چیخدیم کی، یازیم سنه، کی، یازام سنه، گل ایندی، داها چیخمیشام قرآنی. منه سوغات آل گلنده. آمما هر کاغیذ یازاندا آغامین گؤزو دولاردی. سن ده کی گلیب چیخمادین. نئچه ایل بو انتظارلا گونو، هفته‌نی ساناردیم. تا یاواش-یاواش گؤز آچدیم، آنلادیم کی، سن اؤلوبسن. بیزی پایلاشین و بیزه دستک اولون. پایلاشین کی، یئنی تاریخی و فرهنگی کلیپلر یایاق.